مزے کرو مسلمانو، مزے کرو۔ دھیریں کوں گھر وچ کم کرویندے وے نوکرائیاں بݨا کے، ول ہتھ پیلے کر کے ٹور چھڑیندے وے، انہاں دی مݙی نی وے ݙیندے۔ اوں نبی دے امتی وے جیڑھا محمد اپݨی دھی کوں جگر بݨیندا ہا۔ پہلے تے پتر کوں جگر بݨائے، ول پوترے کوں پالݨ پئے ڳئی، تے دھی کوں کئی شے ݙیندا ہی کائنی وی۔ ول کئی سر ایسے بندے ہن جیڑھے وݙے بھرا ہن، پیو مر ڳئے، جیویں پیو حق کھا ڳئے، اونویں پتر وی حق کھا ڳئے۔ علامہ دمیری رحمت اللہ علیہ، ناراض تاں نہیں بیٹھے، بیٹھے سر؟ علامہ دمیری رحمت اللہ علیہ، آپ دے والد صاحب فوت تھی ڳئے، آپ روزانہ انہاں دی قبر تے ویندے ہن۔ مولانا ایک دن دن کوں نہ جا سکے، عشاء دے ویلے ڳئے۔ کیا ݙیہدن، ابے دی قبر دے نال پنج قبراں ہن، انہاں دے وچوں دھاڑ دھاڑ دی آواز ہے۔ قبریں دا رنگ لال تھی ڳئے۔ ساری رات دھاڑ دھاڑ، چٹی ݙاڑھی آلا بھرا وا، علامہ دمیری سݨدا رہ ڳئے۔ اتنا خوفناک آواز ہئی، آپ قدم ہی نہ چا سڳدے ہن۔ فجر دی اذان تھئی ہے، دھاڑ دھاڑ ختم تھئی ہے۔ آپ گر کن کنے پہنچ ڳئن۔ آہدن، یار، اے پنج قبراں ہن، انہیں وچوں دھاڑ دھاڑ دی آواز ہے، کینجھاں قبراں ہن؟ گر کن آکھے، اے پنج بھرا ہن، تے قبریں وچوں دھاڑ دھاڑ کیوں ہے؟ اوں آکھے، انہاں دی ہک بھیݨ انہیں کوں بد دعا ݙے ڳئی ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ بھیݨ بد دعا ݙے ڳئی ہے۔ علامہ دمیری پچھدن، کیویں؟ فرمایا، اڄ کنے 7 مہینے پہلے، 7 مہینے پہلے میں ݙٹھے، ہک بی بی I ہئی، اوندے نال ݙو نکیاں نکیاں ٻچیاں ہن، انہاں دی قبراں نال کھڑ کے آسمان دو منہ کر کے آہدی کھڑی، اللہ، پہلے میݙا پیو میݙا حق کھا ڳئے، ول میݙے بھرا میݙا حق کھا ڳئن، میݙیاں ٻچیاں ہن، میں بیوہ تھی ڳئی ہاں، انہاں میݙی زمین میکوں نہیں ݙتی، انہیں دی نسلاں عیاشاں کریندیاں پن، میں بیوہ بݨ ڳئی ہاں، میݙیاں دھیریں رل ڳن، میں وی رل ڳئی ہاں۔